سات خواب وچھو سو گژھ نہ ہر کانس بتھ کن بیان کرو یہ چوچن کا جوان کال چن فون وچھن خواب گو پانچ بج ہوشیار یہ لگا گوک فون لال ہوئے مے وچھ خواب لال بہم چھنا سچس تعبیر ون آزا سا کیا تعبیر ون سچ ان پڑھ یہ دپان مے کیا بہ وچھ بہ کھوچس کیز مے وچھ ایکسیڈنٹ گھن سا برابر گھ یم ٹوب دس وجہ مولوی صاحب بعض لک تہ پی ریش کیز تھون وجہ تم دپان مولوی صاحب اس عطیات یاد اس تھو ریش مسجد مز یل گھن تک لک دن دکہ دپان کھس نماز امس مہ عطیات یاد یہ دپان بہس پہ لکن مولوی باسان اس نش فی کان سہ مولوی یمس ٹوب فی کان سہ مولوی یمس ریش حالانکہ ریش صرف مولوی یس تھو کی ٹوٹ چھ صرف مولوی سن کام یہ ہر فرد سن کام رسول اکرم صلی اللہ علیہ وسلم اکثر فجر نماز پڑھت مقتدین کو رخ کرن دون نمازن زیادہ پہن پھیرن مقتدین کن اکھ فجر نماز بے اثر نماز فجر نماز تجبیحات زیت پڑھن پتہ نشیت کرن صحاب صبن پتہ صحاب صب دہس گھن تم تو زمیندار تمن تو زمین وغیرہ اڑ کاربار ول پنو اتو محنت کران اصرس واتن بی مسجد مز ظہرس تس واتن مگر نیرن ستی کیا نیران کی اڑ صحاب صب بیس مزوری پہ تمہ سات واز تبلیغ بوزان تمہ سات گئی مزوری کریں اثرس مکلان پہ بی پہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمہ سات بی کران تفصیل نصیحت صحاب صب فجر پہ اکثر صحاب صب کن پھیرن پہ مز فرما صحاب صب صحابہ تہ مز ما خواب وچمت کنس یعنی صحاب صب خواب تو بیان کران نبی اکرم صلی اللہ علیہ وسلم تعبیر پان ون صحاب صب یہ کیسا وچن اس تس رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش بیان کران خوابن ہند تعبیر ون یہ فن اخ یہ علم اخ یہ گھس پرچن اہل علم اہل علمو مز تو ہیکن خوابن تعبیر ونت ساری نہ اہل علمو مز تو خوابن ہند تعبیر ہیکن اڑی ونت یہ فن امی گھس نا ہر کانس اکس خواب ون پن نہ کتن نہ کیز کن سات سن تعبیر کان تیوت نفرہ ونت تو تات گھس الٹ کیا گھس الٹ اور پتہ علماء کرامو لیوکھمت خوابن ہند تعبیر ون ات تو زانن اخ طبقہ چھنا پت یم سات تعبیر ونو تم سات کم الفاظ کرن استعمال ات تو پت ز طبقہ نیرن اخ طبقہ پت خوابن ہند تعبیر ونن مگر الفاظ کرن الگ استعمال بیاکھ تو ونن مگر سو تعبیر ونن ونن پائے چھس آسان تعبیر الفاظ کرن تم استعمال تچکن الٹ گچھت کتابن مز چھ مے پوڑمت یہ ہیکہ نہ اتھینٹک تو ٲسِتھ بادشاہ نے ایک وچھ خواب پتہ وچھن خوابس مز دند پیون پانس ساری وچھ پتہ ونکھ انہن سا تعبیر وول آو ان تعبیر وول دپنس مے ون سا تعبیر مے پی پانس ساری دند خوابس مز وچھ تم دس بادشاہ سلامت بر خبر چھ کیا چھ ہندوس کیس دپنس ژے مری پانس بتھ کن سوری اہل و عیال حالانکہ تعبیر اس ٹھیک مگر لفظ ان تم استعمال کر یہ نا اونچا بادشاہ دپ یہ بھر جیل کیا بھر بدل این ہن آ بدل تعبیر وول ان بادشاہ ونس مے وچھ خواب مے پی پانس دند ساری وچھ تم دس بادشاہ سلامت یہ مبارک
کیا دنس کیا دنس چشی مبارک چشی تمام اہل و عیال خود عمر زیٹھ کیا چھے ایم ونا الگ تو بیر ایم یک مہم ونا چماری پانس بتکن سوری اہل و عیال یہ لی بچ تیلی مرنا ہم باقی یم دو چشی مبارک چشی ساری خود عمر یہ لی مس عمر چ زیٹھ ایم یک مطلب کو ایمیز بوچ ساری وٹن تھا ایکیز آو انام دن آکاو جیل بارن تو بھی روس آکوی مگر لفظ تک نہیں استعمال کرے خابن ہن تو بھی روس علمو مزانن آک قسم علمو مزانن اور تک قسم اس تش پت زک قسم نیرن ایرن چو تاکن ورن سو تو بھی روس اور چسنا الٹ کری زوینت تا امی گچ زبان تاوین مینت تولید گستراوین کلام بعض دفعہ چھ خواب آسن اصل تعبیر چھ آسن وچاپ بعض دفعہ چھ خواب آسن وچاپ مگر تعبیر چھ آسن ام فضل چھ آ خاتون ایم وچ خواب غالباً چھ مسند احمد اس مس یا صبحن ودن ودن رسول اکرم صلی اللہ علیہ وسلم خواب کیا وچھن خواب وچھن نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان جسم مبارک پیٹ آو ماز ٹکڑا آخ تلن سو آو امیس خاتو انتران خواب اس مز کھوئنی مز کت مز ایکیت تو خواب چھو یا ودن ودن عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محض وچھ وچھ آپ خواب نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمز کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہندی جسم مبارک پیٹا ماز ٹکڑ تلن سو آو میں تراؤ نا کوچ مز نبی صلی اللہ علیہ وسلم یہ چھو مبارک کیا چھو میں نے کوڑی پھائیت محض دی اللہ تعالیٰ اولاد کیا دی اس سر رچین چھو پہنی کھوئی مز کیا ٹائم گو حضرت حسن زاو اللہ اکبر یا اس کینسن کتاب مز حضرت حسین اور وجہ کیا بروٹ کندرا تعبیر سر جاد امی کھاتو ان کے امی فضل بظاہر کتوس خواب وچاپ تعبیر کتوس بعض دفعہ چھو اصل خواب اصل مگر تعبیر وچاپ خوابن ہن دنیا چالگ البتہ پوز خواب چھو وہی ہن سجیم حصہ وہی ہن سجیم حصہ بہرحال عرض اوسس کرن یمسان تہ خواب وچھو سو گژھ نہ ہر کانس بتھ کن بیان کرو یہ چھ وچھن کان جوان کال چن فون وچھن خواب گو پانچ بج ہوشیار یہ لگاؤ گوڈنک فون لال ہے مے وچھ خواب لچ بہم چھنا سچس تعبیر ون آز سا کیا تعبیر ون سچ ان پڑھ یہ دپ مے کیا بہ وچھ بہ کھوتس کیزو مے وچھ ایکسیڈنٹ گژھن سنا برابر گژھن مز چھنا سایت حسن آسن ہاں امس دول ژن ٹپر ست کیس یل ون امس ٹنڈ یم سات تعبیر اور سایت حسن آسان مز یم سات تعبیر بول امس آئی نا ٹنڈ یہ ٹھیک گھن یہ دپان تمس تو علم غب یہ دپان اگر سا مر استان تمس ضرور بناو مز وچن کور کران غار محرم لڑکن فون مزان اڑ ججیر ہیت وان پیجن پہ کم وچن ون تمن تم تو اندہ دن گل دن ون مہ رود سہ موقع آز علم کت اصل ناو علم جواب دنس من احتیاط کر خاص کر خوابن ہن تعبیر مگر یہ بدل چیز یم ریش تھو نا بنو سہ مولوی صاحب اس نشنا یم ٹوب دس بنو مولوی صاحب بعض لک تہ پائی ریش کیز تھون وجہ تم دپان مولوی صاحب اس عطیات یاد اس تھو ریش مسجد مز یل گھن تت لک دن دکہ دپان کھس نماز امس مہ عطیات یار یہ دپان بھس پہ لکن مولوی باسان اس نش فی کان سہ مولوی یمس ٹوب فی کان سہ مولوی یمس ریش حالانکہ ریش صرف مولوی یس تھو کی ٹوب صرف مولوی سز کام یہ ہر فرد سز کام یہ زن ونم اس یم تو ٹوب تھو یم تو کمیزار لوگ یزار تھون ہور یہ بنو اس مفتی اس نش بنو یہ مولوی لوگ تو اندادن مسلہ پرچھن
وۄنۍ چھِ أڑی ریشن تِم آسان یِمن نہٕ کانٛہہ مسلہٕ پاے آسہِ پتہٕ چھِ تِم لُکن ونان نہ اسہِ چھنہٕ پاے أسۍ چھِنہٕ عٲلِم اڑٮ۪ن چھِ گال گژھان ہے بہٕ کیازِ ونہٕ أمِس مےٚ چھنہٕ پایی سُہ تہِ چھُ دِوان اندازُک جواب ہُتہِ چھُ کران اندازُن عمل نبی صٲب فرمو آخر زمانس منٛز پرژھن لُکھ مسٲیل غٲر عٲلمن گُمراہن تِم آسن پانہٕ تہِ گُمراہ لُکن تہِ کیاہ کرن